تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 673. در این برنامه هنرمندان پرویز یاحقی، فرهنگ شریف و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ شوشتری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 673 تکنوازان.